السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج ہم شد یا تشدید والی تختی پڑھیں گے۔ جس حرف کے اوپر شد یا تشدید کا نشان ہو جو ڈبلیو کی طرح ہوتا ہے اس حرف کو مشدد کہتے ہیں۔ مشدد حرف کو ہمیشہ سختی سے پڑھا جاتا ہے، یعنی 2 بار پڑھا جاتا ہے۔ پہلے پچھلے حرف کے ساتھ ملنے سے اس حرف کی آواز آتی ہے، یعنی پہلے والے حرف سے مل کر بعد میں اس کے اوپر یا نیچے جو حرکت ہوگی، یعنی زبر، زیر یا پیش ہوگی، اسے پڑھا جائے گا۔ اب ہم شروع کرتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حمزہ با زبر اب، با زبر با، اب با، حمزہ با زبر اب، با زیر بی، اب بی، حمزہ با زبر اب، با پیش بو، اب بو، اب با، اب بی، اب بو، حمزہ با زیر اب، با زبر با، اب با، حمزہ با زیر اب، با زیر بی، اب بی، حمزہ با زیر اب، با پیش بو، اب بو، اب با، اب بی، اب بو، حمزہ با پیش اب، با زبر با، اب با، حمزہ با پیش اب، با زیر بی، اب بی، حمزہ با پیش اب، با پیش بو، اب بو، اب با، اب بی، اب بو، حمزہ با زبر اب، با دو زبر بن، اب بن، حمزہ با زبر اب، با دو زیر بن، اب بن، حمزہ با زبر اب، با دو پیش بن، اب بن، اب بن، اب بن، اب بن، حمزہ با زیر اب، با دو زبر بن، اب بن، حمزہ با زیر اب، با دو زیر بن، اب بن، حمزہ با زیر اب، با دو پیش بن، اب بن، اب بن، اب بن، اب بن، حمزہ با پیش اب، با دو زبر بن، اب بن، حمزہ با پیش اب، با دو زیر بن، اب بن، حمزہ با پیش اب، با دو پیش بن، اب بن، اب بن، اب بن، اب بن، حمزہ تا زبر ات، تا زبر تا، ات تا، حمزہ تا زبر ات، تا زیر تی، ات تی، حمزہ تا زبر ات، تا پیش تو، ات تو، ات تا، ات تی، ات تو، حمزہ تا زیر ات، تا زبر تا، ات تا، حمزہ تا زیر ات، تا زیر تی، ات تی، حمزہ تا زیر ات، تا پیش تو، ات تو، ات تا، ات تی، ات تو، حمزہ تا پیش ات، تا زبر تا، ات تا، حمزہ تا پیش ات، تا زیر تی، ات تی، حمزہ تا پیش ات، تا پیش تو، ات تو، ات تا، ات تی، ات تو، حمزہ تا زبر ات، تا دو زبر تن، ات تن، حمزہ تا زبر ات، تا دو زیر تن، ات تن، حمزہ تا زبر ات، تا دو پیش تن، ات تن، ات تن، ات تن، ات تن، حمزہ تا زیر ات، تا دو زبر تن، ات تن، حمزہ تا زیر ات، تا دو زیر تن، ات تن، حمزہ تا زیر ات، تا دو پیش تن، ات تن، ات تن، ات تن، ات تن، حمزہ تا پیش ات، تا دو زبر تن، ات تن، حمزہ تا پیش ات، تا دو زیر تن، ات تن، حمزہ تا پیش ات، تا دو پیش تن، ات تن، ات تن، ات تن، ات تن، حمزہ سا زبر اس، سا زبر سا، اس سا، حمزہ سا زبر اس، سا زیر سی، اس سی، حمزہ سا زبر اس، سا پیسو، اس سو، اس سا، اس سی، اس سو، حمزہ سا زیر اس، سا زبر سا، اس سا، حمزہ سا زیر اس، سا زیر سی، اس سی، حمزہ سا زیر اس،
سا پیسو اس سو اس سا اس سی اس سو حمزہ سا پیش اس سا زبر سا اس سا حمزہ سا پیش اس سا زیر سی اس سی حمزہ سا پیش اس سا پیسو اس سو اس سا اس سی اس سو حمزہ سا زبر اس سا دو زبر سن اس سن حمزہ سا زبر اس سا دو زیر سن اس سن حمزہ سا زبر اس سا دو پیسن اس سن اس سن اس سن اس سن حمزہ سا زیر اس سا دو زبر سن اس سن حمزہ سا زیر اس سا دو زیر سن اس سن حمزہ سا زیر اس سا دو پیسن اس سن اس سن اس سن اس سن حمزہ سا پیش اس سا دو زبر سن اس سن حمزہ سا پیش اس سا دو زیر سن اس سن حمزہ سا پیش اس سا دو پیسن اس سن اس سن اس سن اس سن حمزہ جیم زبر اج جیم زبر جا اج جا حمزہ جیم زبر اج جیم زیر جی اج جی حمزہ جیم زبر اج جیم پیش جو اج جو اج جا اج جی اج جو حمزہ جیم زیر اج جیم زبر جا اج جا حمزہ جیم زیر اج جیم زیر جی اج جی حمزہ جیم زیر اج جیم پیش جو اج جو اج جا اج جی اج جو حمزہ جیم پیش اج جیم زبر جا اج جا حمزہ جیم پیش اج جیم زیر جی اج جی حمزہ جیم پیش اج جیم پیش جو اج جو اج جا اج جی اج جو حمزہ جیم زبر اج جیم دو زبر جن اج جن حمزہ جیم زبر اج جیم دو زیر جن اج جن حمزہ جیم زبر اج جیم دو پیش جن اج جن اج جن اج جن اج جن حمزہ جیم زیر اج جیم دو زبر جن اج جن حمزہ جیم زیر اج جیم دو زیر جن اج جن حمزہ جیم زیر اج جیم دو پیش جن اج جن اج جن اج جن اج جن آج کا سبق اتنا ہی کریں گے. ٹیک کیئر. اللہ حافظ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.